ھىندونېزىيەنىڭ پايتەختى جاكارتادىكى خىتاي باش ئەلچىخانىسىنىڭ ئالدىدا خىتاينىڭ شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمانلار ئۈستىدىكى باستۇرۇش سىياسەتلىرىگە قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. ھىندونېزىيە مۇسۇلمان ئوقۇغۇچىلار بىرلىكىنىڭ خىتاينىڭ جاكارتادىكى باش ئەلچىخانىسى ئالدىدا ئۆتكۈزگەن نامايىشىدا خىتاينىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قىلىۋاتقان ھەر تۈرلۈك زۇلۇم ۋە باستۇرۇشلىرىنىڭ توختىتىلىشىنى تەلەپ قىلىمىز دەپ يېزىلغان پىلاكاتلارنى كۆتۈرۈۋالغان نامايىشچىلار خىتايغا قارشى شوئارلار توۋلىدى. شۇنىڭ بىلەن بىرگە، ئادانا قېرىنداشقا ۋاپا جەمئىيىتىنىڭ بۇرسا شۆبىسى خىتاي زۇلۇمىغا قارشى نامايىش ئۆتكۈزدى. خىتاي شەرقىي تۈركىستاندا جازا لاگېرلىرىغا قامىغان ئۇيغۇرلارنىڭ زاۋۇتلاردا مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقى ئوتتۇرىغا چىقتى. 4-5 مىليون ئۇيغۇر ۋە قازاق قامالغان بۇ لاگېرلاردا كىشىلەر بۇيرۇق ۋە تەھدىت ئاستىدا ئەمگەك قىلىشقا مەجبۇر بولماقتا. ئۇيغۇرلار مەجبۇرىي ئەمگەككە سېلىنغان زاۋۇتلاردا ئىشلەپچىقىرىش مەھسۇلاتلارنىڭ ئامېرىكىغا ئېكسپورت قىلىنغانلىقى ئوتتۇرىغا چىقتى. تۈركىيە، رۇسىيە ۋە ئىران تاشقى ئىشلار مىنىستىرلىرى سۈرىيە ئاساسىي قانۇن كومىتېتىنىڭ تۇنجى يىغىنىنى 2019-يىلى 1-ئايدا ئېچىش ئۈچۈن تىرىشچانلىقىنى كۈچەيتىش قارارى ئالدى. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى چاۋۇشئوغلۇ سۈرىيە ئاساسىي قانۇن كومىتېتىغا ئالاقىدار خىزمەتلەردە مۇھىم بىر باسقۇچقا كەلدۇق، دېدى. شۋېتسارىيەنىڭ جەنۋە شەھىرىدىكى ب د ت ئىشخانىسىدا ئۆتكۈزۈلگەن كېپىللەر يىغىنىدىن كېيىن، رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى لاۋروۋ خۇلاسە دوكلاتىنى ئوقۇپ ئۆتتى. دوكلاتتا كاپالەت بەرگۈچى دۆلەتلەر تاشقى ئىشلار مىنىستىرلىرىنىڭ سۈرىيەلىك تەرەپلەر بىلەن ئۆتكۈزگەن كېڭەشلىرىدىن چىققان ئىجابىي نەتىجىلەرنى ئوتتۇرىغا قويغانلىقىنى بىلدۈردى. ئەنگلىيەدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان بىر تەتقىقات ئورگىنى ئېلىپ بارغان تەتقىقاتتا، خىتاي ئادەمسىز ئايروپىلانلىرىنىڭ ئوتتۇرا شەرقتە كۆپەيگەنلىكى ئىلگىرى سۈرۈلدى. خان جەمەتى بىرلەشكەن مۇلازىمەتلەر ئىنستىتۇتىنىڭ تەتقىقات دوكلاتىغا ئاساسلانغاندا، يېقىنقى بىر قانچە يىل ئىچىدە ئوتتۇرا شەرقتە خىتايدىن كەلگەن ئادەمسىز ئۇچار جىسىملارنىڭ سانىدا ئېشىش كۆرۈلگەن. بۇ ئادەمسىز ئايروپىلانلار بىلەن نۇرغۇن قېتىم ھەرىكەت ئېلىپ بېرىلغانلىقى ۋە نۇرغۇن كىشىنىڭ ھاياتىدىن ئايرىلغانلىقى بىلدۈرۈلدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئالەم ئارمىيىسى قوماندانلىق شتابىنىڭ قۇرۇلۇشى ھەققىدىكى بۇيرۇقنى ئىمزالىدى. ترامپ ئالەم ئارمىيىسىنىڭ بىرلەشمە جەڭ قىلىش قىسمىنىڭ قۇرۇلۇشى ناملىق ئامېرىكا مۇداپىئە مىنىستىرى ماتىسقا قارىتا چىقىرىلغان ئىككى بەتلىك پىرېزىدېنت بۇيرۇقىنى ئىمزالىدى. بۇنىڭ بىلەن ئۇزۇندىن بۇيان گېپى بولۇۋاتقان ئالەم ئارمىيىسى قوماندانلىق شتابىنىڭ قۇرۇلۇشى مۇساپىسى رەسمىيلەشتۈرۈلدى.